صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على سيدنا الانبياء والمرسلين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم حاسبنا حسابا يسيرا اللهم اتق رحمتنا من النار اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار اللهم الله انك عفو كريم تحبنا فافضلنا يا كريم يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم شدد زملهم اللهم مسد جمعهم اللهم جنب ديارهم في ربنا لا تزل قلوبنا بعد اذ هديتنا وعبدنا من لدنك رحمه وقنا عذاب الدنيا وقنا عذاب الكسرات يا الله يا رب العالمين يا حل المشكلات يا دافع البريات يا شافع الامراض يا قاضي الحاجات يا رافع الدرجات يا مسجد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد يا رحمن الرحيم مولاي مقبول اي الله ऐ अल्लाह या हमारे आदर पूज्य रे मौला इक्ता के सामने के तमाम जो वाकी इशू है अल्लाह मेरे का हाथ रखूं मुख्य जो बोले लो और सलाम योजना को तुम्हें दिल कुरान प्रमुख मौला दे जा सलाम हो मुझे ऐ अल्लाह दिल के बिना पाकुल तुम्हारा जान

না তে তোমাদের আমরা এর না কিবার কিছু করতে কি আর নেই বলতে মওলা আমাদের ওখানে গিয়ে না থাকে তাহলে আমরা তোমাদের অনুরোধ করব যতক্ষণ থেকে থাকি আমাদের সবার